آہدے ہوسے صبح صبح کݙے بھڄائی ویندے سویل نال سردی بلا دے وچ، چاوݨ ویندے کھاد دی بوری، کݨک گندم کوں لینے پاݨی۔ تے او میں بھائی تے چاؤں، کل ہی پاݨی لائی رکھا ہئی تے اڄ وی یعنی کہ ہک بوری کھل ڳئی، او چاوݨ ویندے پئے۔ سپیڈ ماری ویندے۔ اے آ ڳیوسے جتھوں کھاد دی بوری چاوݨی ہے، دکان والا بیٹھا ہی کائنی۔ او کݙے ڳیا پیو تیݙا؟ او چاچا کائنی والا، کیا حال ہے چاچا؟ اوئے آ چاچا۔ چاچا۔ اوئے آ، اوئے چاچا۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ کݙے ڳیا؟ ولاگ بݨدا پیا؟ ہاں، کݙے ڳیا؟ پتہ نہیں چاچا کݙے ڳیا۔ فون کرو۔ فون کرو جا۔ بوری ݙے نا آ ڳئی ہے، کھاد ݙے نا۔ بوری تہاکوں ݙیسوں نا، کیا اندر سے بھلا دکان بݨائی؟ اوئے میں صدقے تھیواں، ول کوں کال کروں۔ بس نہ کرو۔ چلو ول چلو۔ چلو، چلو۔ کھول تالا کھول، کھول۔ اے ہݨ بوری توں چیسیں میں چاواں؟ موٹر سائیکل تے۔ کݙے ڳئی بوری؟ ہیں، اے تلے پئی ہے۔ چلو ہݨ میں چاواں۔ جی۔ چلو میں چاواں۔ لݙیج ڳئی ہیں، ہݨ میں ایکوں چھکاں۔ ٹھیک ہے بھتریجا ول۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ، ہیں۔ جوان مکیاں وڈھݨ والے وڈھیندے ودن تے اساں حالی ودے ہیں کھاداں چاہندے، کھاد دی بوری چا تے چلو سٹ گھنسوں تے ول مکی وڈھیسوں۔ کھاد سٹ ݙتی ہے ٻاہر تے میں آکھیا ہݨ بھائی تے پہلے ٹیوب ویل چلا گھناں تے اوندے توں بعد ول چھٹا ݙیسوں تے ول کھاد۔ ایکوں بالکل کج نوٹ کھڑایا ہے۔ میں تریڑ شریڑ گھیم شیم دی وجہ توں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں کھول گھناں ہک ہتھ ہے۔ کھل ڳیا، کھل ڳیا، کھل ڳیا۔ آ وے سامان آ جا۔ اتھے کپڑے ہوئے تھے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا اللہ خیر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے خیر نال چل ڳئی۔ ہݨ میں بھائی تے ٹکا لا لواں۔ اے کاہی میں چا گھناں تے ساݙے ہک چڑھا ودا کہ میں آہدا نا ہک بندہ ول ایݙے بھڄ، ایݙے بھڄ، حسن شاہ ڳیا اوݙے مکی وڈھݨ، اوکوں میں آکھیا بھائی مکی وڈھا۔ تے میں بھائی تے جیڑھا نا اپݨا اے کم فائنل کر گھناں۔ تے ماشاءاللہ چل ڳئی ٹیوب ویل۔ میں مار پاݨی دا، میں بھائی تے او ٹکا لا لواں۔ اوندے توں بعد ول جیڑھا نا پاݨی ویسی پیا، کھاد وی سٹیساں ودا۔ تے میں اے ٹکا بس لئی لڳ ڳیا، پاݨی روانہ تھی ڳیا۔ اے پئی ہے کھاد دی ٻئی ادھی بوری، میں اے چا گھناں۔ اے چا ڳئی کھاد دی ادھی بوری، اے چائی نا۔ کھاد وی ہے، نالے کاہی وی چائی نا۔ تے حشر یعنی کہ نہ تھیا ویندا ہے۔ تقریباً ہک ہتھ نال کتنا وزن جھلی وینا، اونڈو موبائل ہی جھلݨا پئے ڳیا، یعنی کہ کیمرہ۔ میں اے ٹکا لڳ ڳیا۔ پاݨی وی یعنی کہ نا او آندا پیا، نیڑے آیا ودا ہے، تقریباً کتھے پاݨی آیا ودا ہے؟ او آندا پیا پاݨی، پاݨی آیا۔ اے یعنی کہ آئی پئی ادھی بوری سونا، سونا یوریا۔ اے آئی پئی ادھی بوری۔ ہݨ میں چاہیے ڈی اے پی، یعنی کہ او آئی پئی ہے۔ جوان کوں آہداں بھئی میکوں چوا تے میں او چا تے سٹاں۔ تے میں تو ولاگ سٹارٹ کرنی کیتی ویڈیو۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ الحمدللہ کݨک کوں، گندم کوں پاݨی لائی کھڑے تے ساہ اوویں چڑھا ودا ہے۔ تے اتھے بوری پئی ہے، او چا نا۔ بوری چوا۔ ہیں؟ بوری سید چوائی تے ہے تے بہرحال زور ݙاڈھا مارا سی۔ اے چا گھدی ہے بوری۔ اتھ کر کپڑے دے وچ کٹھا کرے نے، ایکوں وی، اوکوں وی، اوکوں رلے مکس کر تے، ول یعنی کہ نا چھٹا ݙیسوں۔ اے اتھ خیر سٹ آواں میں۔ اے ٻوری کھولی تھی سے۔ ہݨ جیڑھا نا مکس کرینے اینگرو ڈی اے پی۔ اے ٹاٹ اچ پلے ݙیواں، اے ٹاٹ اتھے وچھا ݙتے۔ اے آ ڳئی۔ ہݨ ایکوں پلے ݙیواں سوہݨا یوریا اتے۔ ول ایکوں کریسوں رلے مکس یوریا۔ یعنی کہ مکس تھی ڳئی۔ ڈی اے پی 50 کلو وزن او تھی ڳیا، 25 کلو، 75 کلو وزن تھی ڳیا۔ تے ہک ایکڑ اچ پیسوں۔ پاݨی وی الحمدللہ آ ڳئے۔ میں ایکوں مکس کر گھناں تے ول جیڑھا نا۔ اے ہݨ جیڑھا ہے نا، ݙوہیں کٹھیاں تھی ڳئے، انہاں کوں کریندا بیٹھا مکس، مکس کر تے، تے ول اوندے توں بعد یعنی کہ نا، اے چھٹا ݙیسوں۔ اے مکس کر گھنوں، مکس کر تے ول جیڑھا نا، ڳتھلے اچ پا تے، تے ول چھٹا ݙیسوں۔ اے یعنی کہ مکس کر گھنوں، تے ول اوندے توں بعد دے وچ کیتی سے پا، یعنی کہ جھولی دے وچ، کوئی جھولی سݙیندن۔ گودڑی سݨا بݨا گھنو، اے ہݨ مرینے مونڈھے دے وچ، یعنی کہ اتے چینے تے بس ول اے جیڑھا نا، ایکوں چھٹا ݙینا۔ میں ہݨ جیڑھا نا، ایندے وچ سٹینا، اے تہاکوں ݙے ݙتے۔ اے جھولی یعنی کہ میں پاتی کھڑا۔ تے بس اے ہݨ کݨک ݙینے چھٹا۔ تے بس اللہ خیر کرے ہݨ۔ ایویں ڳتھلا بھر بھر تے، تے میکوں یعنی کہ نا کݨک دے وچ سٹݨا پوسی۔ پاݨی وی آ ڳیا۔ الحمدللہ کھاد والا کم تے ڳیا فائنل تھی۔ کھاد تے ڳئی کھنڈ۔ پیر دے وچ کنڈا لڳ ڳئے۔ ایݙا درد ہے کہ ݙاڈھا۔ لیکن کیا کروں، کیویں آہدن نا، جتی پا تے کھاد نہیں کھنڈائی ویندی نا۔ او تریڑ ہوندی ہے نا، او پیر سنے تھئے، اݙوں مٹی لڳی، پیر سلپ تھی نا۔ ہیں وجہ توں بھئی جیڑھا نا، جتی پا تے کھاد نہیں کھنڈائی ویندی۔ سیالا ہے، حالانکہ ݙیکھ گھنو پنگھر پاݨی تھیا نا، لیکن زور لڳدا ہے۔ کیا کروں ول، اے تاں کرݨا ہی پوندا ہے نا۔ ایندے توں بغیر ول کوئی ٻیا چارہ ہی کائنی، ٻیا کم ہی کوئی نہیں تھیندا۔ صاف ظاہر ہے۔ حسن شاہ سویل دا ڳئے مکی وڈھݨ، حالی کائنی آیا تے میں پتہ کتنا کم کر گھدے۔ اے چنے ٻوریاں، بلکہ اتھاں ہی ایکوں رکھے نا۔ ول چا گھنساں تے ول جیڑھا نا پاݨی سنبھلینے تے اوندے توں بعد، ہاں، اوندے توں بعد سچی ناشتہ کائنی کیتا، ناشتہ ونڄ کرینے۔ کوئی چاہ پینے تے بس ول پاݨی کوئی سنبھلیسوں کھڑے تے ول سارا کم ہی ٻیا تھیسی پیا۔ موسم خراب بݨ ڳیا، دھپ ڳئی، اللہ خیر کرے۔ ایݙے میݙا پتر آندا پیا، میکوں سݙݨ آہدے روٹی۔ اور سݨو، ڳالھ سݨو۔ دھیاں پیاریاں ݙیکھ گھنو، گھاہ دے وچوں سیدھ مید کیتی آندی ہے تے بس بھڄی آندی ہے۔ جلدی آؤ، روٹی کھا گھنو۔ کے کروں؟ روٹی کھا گھنو۔ میں صدقے تھیواں، توں سݙݨ آ ڳئی ہیں۔ چلو، جلو۔